جیکب آباد کے نواحی علاقے کوٹ شفیع محمد لوہر کے مکینوں کا بلوچستان پولیس کے خلاف احتجاج۔ مظاہرین نے دھرنا دے کر قومی شاہراہ کو ٹریفک کے لیے بند کر دیا۔ احتجاج میں شامل لوہر برادری کے مرد خواتین نے شمبے شاہ چیک پوسٹ کے قریب احتجاج کرتے ہوئے قومی شاہراہ کو بند کر دیا، جس کے باعث سندھ اور بلوچستان کو جانے والی گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں۔ ما احتجاج ہمے کندے کنن با دوشی 2 وجہ پولیس آتا 12 گاڑی، دو ریو گاڑی گون آتی پرائیویٹ، بغیر نمبر پلیٹ آتا میچ کا چے خودش حملہ خودش۔ ماش جھٹپٹ ڈیرہ الہ یار ہے۔ ڈیرہ الہ یار ماش ایف I R کائی بھی شے استے مار شوق ہنے۔ گوشتی ایف I R آ رہا ہوں، ایف I R باوجود پھلا ماش ٹھیک ہے، ایف I R نیار تھا۔ بلے سندھ موبائل استے شے سندھ نہیں۔ ادا تو کتھے مار لٹاں میں چکاں دھکاں تو مار چے جلاں دے دھک۔ ادا جی ماش لوگ سرچ کنو۔ میں لوگ شاہ سرچ کنو، ما ٹھیک ہے، سرچ کنو، شاہ گورنمنٹ، گورنمنٹ ملازم، ما وردی احترام کھدو۔ سرچ کنا شداں تو گڈا میں پیٹی بورتاں دے، میں سون، پیسہ، چکھاں دھک، گاڑی داڑی، موبائل، میں کوئی بھی لوگاں کا شاید نشتے۔ زڑ تھیا، ہمن گا روانہ بھی دیا تو شداں درا دیا، سندھار وار اطلاع نے، سندھار اوشتا دیا۔ گوٹھ نام شفیع محمد لوہر گوٹھ ہیں، سمجھ رہے نا؟ پولیس آختہ ناجائز شفا ما مئے سامان برتگ ات، مارا گوں ناجائزی کھدے، مارا گوں زیادتی کھدے شے۔ اگر کوئی ایف I R, کوئی شے ثبوت مئے سرا استیں تو بالکل گرفتاری کھدے نہیں نا۔ کوئی بھی گرفتاری نہیں، صرف سامان زڑتو شدہ مئے۔ ناجائز مارا گوں کھدے، مئے زمین سرا قبضہ کنگا چاہیں چند وڈیراں۔ ہما چوان سرا کہیں کسی چوان سرا ہسکاری مارا گوں ناجائز کنگے۔ کنداک جدنگ تے، مارا چے جدنگ تے۔ اے میں دستار اگ نیل کتنگ۔ اے میں والی جدا کینچی گون، اے میں والی کتر را کھشتنگ تے، اے والی میں بچے دنگ تے۔ میں زور چمبڑ دوں، پٹی دوں کہ فریاد کروں، اے والی تا دے کل میں کٹے دا پڑتنگ تے۔ احتجاج کرتے ہوئے بشیر احمد لوہر، محمد اکرم، ملوکہ خاتون اور خیرہ خاتون نے الزام عائد کیا کہ ڈیرہ اللہ یار پولیس نے بلا جواز ہمارے گھروں میں داخل ہو کر چادر و چار دیواری کا تقدس پامال کیا ہے۔ ناجائز کارروائی میں سادے کپڑوں میں ملبوس افراد نے خواتین پر بے رحمانہ تشدد کیا اور گھروں میں موجود قیمتی سامان، 6 تولہ طلائی زیورات اور 13 لاکھ روپے نقدی لے گئے ہیں۔ وش نیوز، جیکب آباد۔